ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى سەن ئىشلەۋاتامسەن؟ شەرقىي تۈركىستان. قورساقتىكى بالىنى ئۆلتۈرۈش ئىنسانىيەتكە قارشى جىنايەت. بىر مىللەتنىڭ قىزىنى، 15 ياشتىن 25 ياش شىركەتكۈچى قىزىنى ئېچىرىپ كېتىشىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ سەن 2 ياشلىق بالىنى يېسىلى دەپ خىتايغا تۇتۇپ بېرىپ، ئۆزۈڭ ئادەملىرىڭ خىتاي تىل چىقىرىپ، مىللەتنىڭ پىترىتىنى، ئەسلىسىنى يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقان. بىر مىللەتنىڭ جۇغراپىيىگە تاجاۋۇز، تۇپرىقىغا تاجاۋۇز قىلىپ كىرىشنىڭ ئۆزى جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ ئېنىڭ مال-مۈلكىنى يۆتكەپ چىقىشىڭ، ئېنى بۇلىشىڭ، بۇلاڭ-تالاڭ قىلىشىڭ جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنىڭ يېڭى بىر سانىغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. بۈگۈن بىز يەنە ستۇدىيىمىزغا ئىستانبۇلدىكى مەشھۇر جامائەت ئەربابى، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلىپ كەلگەنلىكىگە ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ۋەئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. مەنمۇ سىلەرنىڭ تەكلىپ قىلغانلىقىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن، ئاللا ياردەمچىڭلار بولسۇن. ئامىن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈن ئېلىپ بارماقچى بولغان سۆھبەت، ئېلىپ بارماقچى بولغان ماۋزۇمىز بولسا، ۋەتىنىمىزنى ئىشغال قىلغان تاجاۋۇزچى خىتايلارنىڭكى ۋەتىنىمىزگە بېكىتكەن، ۋەتىنىمىزگە تىكلىگەن جاڭ چۈنشەندىن ئىبارەت بۇ مەخلۇقنىڭكى مۇشۇ قېتىملىق خىتاينىڭ 11-نۆۋەتلىك خىتاي قۇرۇلتىيىنىڭ بەشىنچى قېتىملىق يىغىنى بېيجىڭدا ئاياغلاشقاندىن كېيىن، 80 نەچچە مۇخبىرلار ئورىۋېلىپ، ئۇنىڭدىن سوئال سورىغان ۋاقتىدا، يەنى 11 مىنۇت ئەتراپىدا بۇ يەردە سوئال ئېلىپ بېرىلغان مۇخبىرلار بىلەن ئۇنىڭ ئوتتۇرىسىدا. بۇ يەردە ۋەتىنىمىز توغرۇلۇق ناھايىتى تىلغا ئالغۇسىز دەرىجىدە سۆزلەرنى قىلدى جاڭ چۈنشەن. بىز مۇشۇ ھەقتە ئابدۇقادىر ياپچان ئاكىمىزدىن بۇنىڭ سۆزلىرىگە قانداق قارايدىغانلىقى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، ھازىر سىزدىن باشتىن ئالدى بىلەن مۇشۇ خەۋەرنىڭكى، مۇخبىرلارنىڭ 11 مىنۇت ئىچىدە جاڭ چۈنشەندىن سورىغان سوئاللىرىغا بۇنىڭ قانداق جاۋاب بەرگەنلىكىنى ئالدى بىلەن بىر ئوقۇپ ئۆتەي. ئۇنىڭ كەينىدىن بۇنىڭغا بىر جاۋاب بەرسىلەر. بۇ دەيدۇكى، يەنى شىنجاڭ زوراۋان تېررورچى ئۇنسۇرلارنى ئىنسانپەرۋەرلىك بىلەن ئىدارە قىلمايدۇ. كۆپچىلىكنىڭ چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. بۇندىن كېيىن بىر قېتىم يۈز بەرسە بىر قېتىم قاتتىق زەربە بېرىلىدۇ. بىرسى يۈز بەرسە بىرسى ھەل قىلىنىدۇ. ئۇلارنىڭ جاللاتلىق پىچىقىنىڭ بىزنىڭ ئانىلىرىمىز ۋە بالىلىرىمىزغا، بىزنىڭ خەلقىمىزگە، بىزنىڭ بىگۇناھ پۇقرالىرىمىزغا توغرىلىنىشىغا يول قويمايمىز، دەپ بۇنى دېگەن باشتا. شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەن تاجاۋۇزچىلار تارىختىن بېرى زادى ئىنسانپەرۋەرلىكتىن خەۋىرى يوق ۋە ئىنسانپەرۋەرلىك دېگەن نەرسىنى ئۇقمىغانلىقى ئۈچۈن تاجاۋۇز قىلىپ كىردى ۋە ئىنسانپەرۋەرلىك دېگەن نۇقتىنى تونۇمايدۇ ۋە بۇنىڭ ئۈچۈن بىزمۇ ئۇنىڭ ئىنسانپەرۋەرلىكىنى ئىزدىمەيمىز. چۈنكى بىز خىتاينىڭ ئۆزىنى، خىتاينىڭ بۈگۈنكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان جىنايى قىلمىشلىرىنى بىز ئىنسانپەرۋەرلىك جىنايىتىگە قارشى ئىنسانپەرۋەرلىكنى بەرپا قىلىش ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان كۈرەش دەپ قارايمىز. نورمالدا خىتاي تېخى ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئېچىپتۇ. بىز نورمالدا سەن مۇشۇ كۆتەرمەي تۇرۇپ، ئىنسانپەرۋەرلىككە دائىر نېمەڭ بار سېنىڭ دېسەك بولىدۇ. بۈگۈن خىتايغا قارشى تۇرۇۋاتقانلار، خىتايغا قارشى ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنى قۇربان بېرىۋاتقانلار سەندىن ئىنسانپەرۋەرلىك دېگەن نەرسىنى تەلەپ قىلىپ ئەمەس، سېنىڭ ئىنسانپەرۋەرلىك قارشى ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىڭنى تۈزىتىش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان كۈرەش ئۇ. سېنىڭ بۈگۈن ئۇ سەندىن بىر ئالاھىدە ساخاۋەت، ئالاھىدە ياخشىلىق كۈتۈپ، بىزگە چىرايلىق مۇئامىلە قىلىدۇ دەپ ئېلىپ بارىۋاتمايدۇ. سېنىڭ ئايشەدە قانداق قىلىشىڭنى بېكىتىپ بولۇپ، ئېنىڭدىن كېيىن شۇ مەيدانغا چىققانلا ئۇ. مەسىلە بۇ. سەن ئەگەر ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئاچىدىغان بولساڭ، سەندىن بىز بىر نەرسىنى سوراپ باقىلى. شەرقىي تۈركىستاندا سەن جىنايەتچىمۇ، جىنايەتچى ئەمەسمۇ؟ شەرقىي تۈركىستانغا كىرگەن تاجاۋۇزچىمۇ، تاجاۋۇزچى ئەمەسمۇ؟ سەن، بىز تارىختىن بېرى، بۇ بۈگۈن بولاپ باققان ئىش ئەمەس ئۇ. بۈگۈن بولاۋاتمايدۇ. مەسىلەن، بۇنىڭ سەن دىنىي توغرىسىدا گەپ قىلسا، دىنىي نۇرغۇن نەرسىلەرنى ئوتتۇرىدا قويۇپسەن. سەن تارىختىن بېرى مۇنداق يوق سەپسەتىلەرنى توقۇپ، يوقچۇ، شەرقىي تۈركىستان خەلقىدە يوق نەرسىنى شەرقىي تۈركىستان خەلقىگە ئارتىپ، جىنايەت دەپ باستۇرۇپ كېلىۋاتىسەن. بۇ يېڭى ئەھۋال ئەمەس. بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى نېمە ئەمدى؟ مۇشۇ قاغىلىقتا نېمىدە بولاۋاتقان مۇشۇ ۋەقەلەرنى بىر مۇنچە دەپتۇ ئەمدى. بۇ خىتاي ھەر قانداق ئىشنى، چۈنكى ئۆزى ماددىپەرەس بولغانلىقى ئۈچۈن، دۇنيا ماددىدىن باشقا نەرسە ئەمەس دەپ چۈشەنگەنلىكى ئۈچۈن، ھەر قانداق نەرسىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى تەلەپ قىلىدۇ. ئەلبەتتە، بۇ نەرسىنىڭ ئارقا كۆرۈنۈشى بار. ئارقا كۆرۈنۈشى سەن دېگەندەك ئەمەس. ئارقا كۆرۈنۈشى سېنىڭ شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرىش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىنچۇ سىياسىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن، ئىجتىمائىي جەھەتتىن، بارلىق تەرەپلەردىنچۇ يۈرگۈزۈۋاتقان قانلىق سىياسىتىڭنىڭ مەھسۇلى. ئارقا كۆرۈنۈشى بۇ. سەن بىر مىللەتنىڭ، بىز كۆپ قېتىم دېدۇق، بىر مىللەتنىڭ تۇپرىقىغا، ئېنىڭ ئىززىتىگە، شەرىپىگە، دىنىغا، ئۆرپ-ئادىتىگە، مەدەنىيىتىگە، ئېنىڭ تۇرالغۇ جايىغا، تىلىغا، ئېنىڭچۇ ئىپپىتىگە تاجاۋۇز قىلساڭ، زوراۋانلىق قىلساڭ، بۇ ئارقا كۆرۈنۈش بولماي بۇ ئىشنىڭ. يەنى چەت ئەلدىكى ئۈچ خىل كۈچلەر، چەت ئەلدىكى خەلقئارا ۋەزىيەت دەپ بۇ يەرگە ئاتىپ قويۇشۇڭ نېمىسى ئەمدى؟ بۇ ئارقا كۆرۈنۈش يۇقىرىدا مەن دېگەندىكىدەك. سەن يۇرتىغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، ئېنىڭ بارلىق شۇ ئىنسانلىققا، مۇسۇلمانچىلىققا، ئۆرپ-ئادىتىگە، مەدەنىيىتىگە، تىل-يېزىقىغا، كىچىك بالىلىرىغا، قىز-ۋالىۋاقىنلىرىغا قارىتا قانداق مۇئامىلە قىلىۋاتقانلىقىڭچۇ پۈتكۈل دۇنيادا ئاشكارا. مۇشۇنچىۋالا جىنايەت قىلساڭ، بۇنىڭغا بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن قارشى چىقمامدۇ ئەمدى؟ بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ سېنىڭ ئاشۇ قىلغىنىڭ توغرىمۇ؟ سەن ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئېچىپسەن. بۇ مىللەتنىڭ يېزىقىنى، تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، مەدەنىيىتىنى، بارلىق تەرەپلىرىنىڭ ھەممىسىنىچۇ يوق قىلىۋېتىپ، بۇ مىللەتنىڭ مەۋجۇت ياشىشىغا يول قويمىساڭ، بۇ مىللەت شۇ تۇرسا، سېنىڭ ئاڭغا شۇ ئىنسانپەرۋەرلىكىڭگە بويسۇنغانلىق بولىدۇ. ئەمما بۇنىڭغا قارشى تۇرسا، ئىنسانپەرۋەرلىك بولمىغان بولامدۇ ئەمدى؟ ئەگەر ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئاچساڭ، بىر مىللەتنىڭ مەۋجۇدىيىتىنى ئېتىراپ قىلىشىڭ، بىر مىللەتنىڭ مەدەنىيىتى، تىلى، يېزىقى، ئۆرپ-ئادىتىنى، نازارىتىنى شۇ ئېتىراپ قىلىشىڭ، ئېنىڭ بىلەنچۇ تەڭ ياشىماقچى بولساڭ، شۇنىڭمۇچۇ تەڭ ھوقۇقلىرىنى ئېتىراپ قىلىشىڭ، ئېنىڭغا شۇ ياشاش ئىمكانىيىتىنى ھازىرلىشىڭ ۋە ئەنە شۇ بىخەتەرلىكىنى قوغدىشىڭ ۋە ئەنىڭ شۇ بىخەتەر تەرەققىي قىلىشىنى، دۇنيادا ياشىشىنى، مەۋجۇدىيىتىنى، ئەنىڭ شۇ بارلىق تەرەپلىرىنى شۇ ئېتىراپ قىلىشىڭ، تەڭ ياشىتىشىڭدىن ئىبارەت. نورمال تەلەپ قىلىدىغان ئىنسانپەرۋەرلىك بۇ. سەن بۇ ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئاچساڭ، شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىگە بارسا، بارلىق مال-مۈلكى، يەر ئۈستى بايلىقىنىڭ ھەممىسىنى سەن ئىگىۋالىسەن. ئوغرى مۇنداق قىلمايدىكى. بىز ئوغرى بۇلاڭچى سېنىڭدىن مىڭ ھەسسە تۈزۈك، ئاي خىتايدا. خىتاي بۈگۈن ھاكىمىيەت دەيدۇ، مەن ھاكىمىيەتمۇ دېمەيمەن، مەن قاراقچى ئەمدى، مەن ئۆتكەندە دېگەندىكىدەك، سېنىڭ كۆرۈشۈڭ شۇ ئوغرى، قاراقچى، بۇلاڭچىلىقنىڭ سىياسىيلاشقان كۆرۈنۈشىدىن باشقا نەرسە ئەمەس. ئوغرى، بۇلاڭچى بىر ئادەمنىڭ مال-مۈلكىنى ئېلىۋالىدۇ. ئۇنىڭ تىل، يېزىقى، ئۆرپ-ئادىتى بىلەن چاتىقى يوق. سەن ئۇ مال-مۈلكىنى تامامەن ئېلىپ بولغاندىن كەچكىرى بۇنىڭ تىلى ۋە يېزىقى بىلەنچۇ، ئۇنىڭ مەدەنىيىتىنىمۇ يوق قىلىۋېتىشكە ئۇرۇنۇۋاتىسەن. سەن ئوغرى، بۇلاڭچى سېنىڭدىن نەچچە ھەسسە ياخشى ئەمدى؟ بۇنىڭ بىلەن شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز دېگەن چاغنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستان خەلقى خىتايغا بۈگۈن قارشى مۇقىم دەيدۇ. مۇقىم بولمايدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىن. نېمە ئىش، سەن زۇلۇم قىلىسەن. سەن بۈگۈن نېمىگە تايىنىۋاتىسەن؟ بىر ئادالەت، ھەققە، توغرىغا تايىنىپ ئەمەس. سەن ئىقتىسادىي، سىياسىي، ھەربىي كۈچۈڭگە تايىنىپ ئېلىپ بېرىۋاتىسەن شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقنى. بۇ نەرسە ساڭا مەڭگۈ باقىي بولامدۇ؟ ياق، بولمايدۇ. ھەر نەرسىنىڭ كېلىپ ۋە كېتىدىغان دەۋرى بار. بۈگۈن خەلقئارا ۋە ئەتراپتىكى ۋەزىيەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭ زىيىنىغا بولاۋاتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتىگە ئايلانغان چاغنىڭ ئۆزىدە، خىتاينىڭ ھېچقانداق گېپى پۇت تىرەپ تۇرالمايدۇ. خىتاي ئۆزىنىڭچۇ، نورمالچۇ، ئىنسانلىقتىن چىققان ئادەم بولۇش سۈپىتى بىلەنمۇ ئۆزىنىڭ جىنايەت ئىشلەۋاتقانلىقىنى بىلىدۇ ئاشۇ يەردە. بۇ جىنايەتچى خىتاي. بۇ مۇشۇ يۇقىرى دېگەندەك مۇشۇ زۇلۇمنى ئارقا كۆرۈنۈش قىلىپ، ھە، بولمىسا سېنىڭ، ھە، سەن دەپسەن، بۇنىڭدىن كېيىن ئىنسانپەرۋەرلىك بىلەن مۇئامىلە قىلمايمىز دەپسەن. ۋەي! سەن ئۆلتۈرمە دېمەكچى. سەن بۇرۇن قانداق قىلغانتىڭ؟ بۇرۇن بوينۇڭغا توك تارتىپ كۆتۈرۈپ ئالغانمىتىڭ؟ بۇرۇندىن تارتىپ تەبىئىتىڭ شۇ سېنىڭ. يىرتقۇچ ھايۋاننىڭ تەبىئىتى قانداق بولغان بولسا، سېنىڭ تەبىئىتىڭ ئەينى شۇ. بولمىسا، مايمۇننى، ئىتنى قانداق ئۆلتۈرۈۋاتقانلىقىڭ. ئاي مايمۇن، ئىت، مۈشۈك دەۋاتقان ساڭا ئوخشاش جانلىق ھايات. دۇنيانىڭ ھېچ بىر يېرىدە يوق. ئاي ئىت بىلەن ئىتمۇ بىر-بىرىنى ئاشۇنداق ئۆلتۈرمەيدۇ. مايمۇن بىلەن مايمۇنمۇ، مايمۇن يا ئىت، بۆرىمۇ سەن ئۆلتۈرگەندەك مايمۇننىچۇ تىرىك قەپەسكە سولاپ قويۇپ، مېڭىسىنى چوقۇپ يېمەيدۇ. سېنىڭ ئىنسانغا دائىر بىر ئەخلاقىڭنىڭ يوقلۇقى ئاشۇ يەردىن كۆرۈنۈپ تۇرىدۇ، بۇنى توردىن ئاچساقلا كۆرۈنۈپ تۇرىدۇ، پۈتكۈل ئىنسانىيەت كۆرىدۇ. سەندىن بۈگۈن بۇ جەھەتتىن بىر نەرسە كۈتمەيدۇ، كۈتمەيمىز ھەم. بۇ يەردە كۈتىدىغىنىمىز نېمە دېگەندە، ساڭا ئېلىپ بارغان، سېنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىن ئېلىپ بېرىۋاتقان ئاش جىنايىتىڭغا قارشى كۈرەش قىلىشنىڭ ئۆزى ئىمان ۋە ئىسلامدىن ۋە شاھادەتتىن ۋە جەننەتكە كىرىشنىڭ ئەڭ ئاددىي، قولاي يولى دەپ ساڭا قارشى تۇرۇۋاتىدۇ. ھەم ئەمەلىيەت شۇ. شۇڭا ما جەننەتكە كىرىشنى ئىزدەيدىغانلىچۇ، بۇنىڭدىن كېيىن خىتايغا ئاشۇنداق قارشى تۇرسا بولىدۇ شۇ. بۇنىڭدىن باشقا يولى يوق. يەنى بىز، ئۇ خەلقىمىز، ئاش ياشلىرىمىز، ئاش قەھرىمانلىرىمىز، بۈگۈنكى دۇنيادىن ساڭا خور، خار بولاپ، سېنىڭ مۇشۇ جىنايى قىلمىشلىرىڭغا باش ئېگىپ، ھەممىگە ماقۇل دەپ ياشىغاندىن كۆرە، بىز جەننەتكە كىرىپلا كېتىلە. نېمە بىلەن؟ ساڭا قارشى تۇرۇپ. دەپ شاھادەتنى ئىزدەپ، سەن دېمەكچى، ئۆلتۈرىمىز دېمەكچى. ئەڭ چوڭ قورال. ھە، ئەڭ قىلىدىغىنىڭ ئۆلتۈرىسى. ۋاي، سەن كۆپ تېپىسى ئۆلەپ، قايسى سائادەتكە ئېرىشەسەن؟ بىزنى ئۆلتۈرەپ، سەن ھاكىمىيەت تۇتۇپ، قايسى بەختكە ئېرىشەسەن؟ سېنىڭ جايىڭ جەھەننەم، يەنى دەۋزەخ بولىدۇ. چۈنكى سەن كاپىر، ئاللانىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، كىتابنىڭ دۈشمىنى، مۇسۇلمانچىلىقنىڭ ۋە ھەقنىڭ ۋە ئادالەتنىڭ دۈشمىنى ۋە ئىنسانلىقنىڭ دۈشمىنىسەن. سېنىڭ بۇ ھەقتىكى دۈشمەنلىكىڭگە بىز ئىلمىي پاكىتلاپ بېرىمىز. بۈگۈنكى ئىلىم-پەن ساھەسىدىن ئىسپاتلاپ بېرەلەيمىز. سەن بىزنىچۇ ھېچنېمىدىن ئىسپاتلاپ بېرەلمەيمىز. پەقەت بىز سېنىڭ مۇشۇ جىنايى قىلمىشلىرىڭغا راست دەپ ئاق كۆڭۈللۈك بىلەنچۇ بويۇن ئېگىپ، ساڭا ماقۇل دەپ بويسۇنغانلىقتىن ئىبارەت، بۇنىڭدىن باشقا جىنايىتىمىز يوق. بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ جىنايىتى نېمە دېگەن چاغنىڭ ئۆزىدە، خىتايغا بويسۇنغانلىقتىن، ھەر بىر گېپىگە ھە ماقۇل دەپ، ھەر بىر گېپىگە ئىشەنگەنلىكتىن ئىبارەت بۇ جىنايىتىمىز ئۈچۈن جازالىنىۋاتىمىز ھازىر بۈگۈن. بىز بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ چوڭ ۋە كىچىكىنىڭ دەيدىغان گېپىمىز شۇكى، خىتاينىڭ ھېچقانداق سۆز ھەرىكىتىگە ئىشىنىشكە بولمايدۇ. ھەر قانداق سۆز ھەرىكىتى دۈشمەنلىكتىن باشقا نەرسە ئەمەس. بۇ دۈشمەنگە قارشى ئاللا يولىدىكى ئەڭ ئالىي ئىبادەتنى قىلىش ئارقىلىق بىز جەننەتكە كىرىش، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى جەھەننەمگە يولغا سېلىشتىن ئىبارەت بولۇشى لازىم. شۇڭا بىز بۈگۈن خەلقىمىز بەزەن ھېلىقى كىشىلەر، سەۋىيەسى ئاجىز، دىنىي چۈشەنچىسى تۆۋەن ئادەملەر، بۇلار نەگە بارسا دىننىڭ گېپىنى قىلىدىكەن دەيدۇ. ھەي، نېمىنىڭ گېپىنى قىلىپ قارشى تۇرىمىز ئەمسە؟ خىتاي سېنىڭ دىنىڭنى، كىتابىڭنى، پەيغەمبىرىڭنى ھاقارەتلەۋاتسا، ھۇجۇم قىلىۋاتسا، يوق قىلىش. بۈگۈن دۇنيادا مېنىڭ قورسىقىمنىڭ يېشىللىكىنى، ئىچىمنىڭ پۇشقىنى شۇ. ئافغانىستاندا ئامېرىكا قۇرئاننى كۆيدۈرۈپتۇ. بۇ جىنايەت بۇ. ئافغان خەلقى، پۈتۈن پاكىستان خەلقى، پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلار ئورتاق قارشى تۇرۇۋاتىدۇ. خىتاي كۈنلۈك كۆيدۈردى ئەمدى. بۇنىڭغا ھېچكىم گەپ قىلمايدۇ. كۈنلۈك كۆيدۈردى. ئاي، دىنىي كىتاب دېگەننىڭ ئۆزى ھەممىسى قۇرئان شۇ. ما ئەقىل، بۇ ئەقىلنى ئىشلەتمەكلىك بۇ يەردە. بۈگۈن دۇنيادا ئامېرىكا كۆيدۈرسە، خىتاي كۆيدۈرسىمۇ ئوپمۇ ئوخشاش جىنايەت. ئامېرىكا كۆيدۈرسە قارشى چىقىدىغان، خىتاي كۆيدۈرسە قارشى چىقمايدۇ. مەيلى مۇجاھىدى، مەيلىچۇ مۇسۇلمىنى، مەيلى باشقىسى، مەيلى ھېچقايسى شۇ بۇنىڭغا ئېتىراز بىلدۈرمەيدۇ. بۈگۈن ئاي دىنىي كونا، نېمە، قانۇنسىز دىنىي پائالىيەتلەر، دىنىي ئەسەرلەر، دىنىي كىتابلار دەۋاتقاننىڭ ھەممىسى قۇرئان ۋە ھەدىسنى كۆيدۈرۈۋاتىدۇ خىتاي بۈگۈن. تېخى بەزى ئەبلەخلەرنىڭ ئۆزىنىڭ دىنىنىمۇ، مىللىتىنىمۇ، ۋەتىنىنىمۇ، دۇنيانىمۇ ھېچنېمە ئۇقمايدىغان ئادەم نېمە دەيدۇ دېسە، تېخى بۇ خىتايغا قارشى تۇرۇش مىللەتچىلىك بولىدۇ دېيىشى ئادەمنىڭ يامان ئىچىنى پۇشۇردى. مېنى ئەپسۇسلاندۇرۇۋاتقان نۇقتا شۇ. خىتايغا بۈگۈن خىتايدا ياشاپ، خىتاينىڭ زۇلۇمىنى كۆرۈپ، زۇلۇمىنىڭ تەمىنى تېتىپ، ياشاش ئىمكانىيىتى بولالماي، ھىجرەت قىلىپ چىققان قېرىنداشلىرىمىز ۋە خىتاينىڭ ئىچىدە زۇلۇمغا ئۇچراپ، ھىجرەتنى ئىزدەۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بەزىلىرى خىتايغا قارشى تۇرساق، مىللەتچىلىك بولىدۇ دەيدۇ. بىزنى ئەپسۇسلاندۇرىدىغان نۇقتا بۇ. بۇ خىتاي سېنىڭ ئاللانىڭ دۈشمىنى ئىكەنلىكىدە، پەيغەمبەرنىڭ دۈشمىنى ئىكەنلىكىدە، كىتابنىڭ دۈشمىنى ئىكەنلىكىدە ھېچكىمنىڭ مۇنازىرە، كاپىرلىقىدا ھېچكىمنىڭ مۇنازىرىسى يوق. تاجاۋۇزچى، ئىشغالچى ئىكەنلىكىدە ھېچكىمنىڭ مۇنازىرىسى يوق. تۇغۇتنى چەكلەۋاتقانلىقىدا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ بارى كەلدىسىنى، تىلى، يېزىقىنى، مەدەنىيىتىنى چەكلەۋاتقانلىقىدا ھېچقانداق مۇنازىرە تەلەپ قىلمايدۇ. بۇنىڭغا قارشى تۇرۇشنىڭ ئۆزى ئىسلام، ئۆزى ئىمان ئەمدى. بۇ كاللا ئاجايىپ بۇزۇلۇپ، چىرىپ كېتىگلىكتە بۇ. بۇ سەن بىر شەخسىي ئىسلام پەيدا قىلساڭ بولمايدۇ. پەيغەمبەرنىڭ ئىسلامىدا ماڭسا. بىز سەن بايراق توغرىسىدا گەپ قىلىۋاتىمىز. ھەي، بۇ سەن پەيغەمبەرنىڭ تەرجىمىھالىنى ئوقۇ. پەيغەمبەرلەرنىڭ چوڭ تەرجىمىھالىنى ئوقۇ. ھە. ما قۇرئاننى ئوقۇ، ھەدىسنى ئوقۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جىھادتىكى ئومۇمىي ئېلىپ بارغان پائالىيەتلىرىنى، ئېلىپ بارغان چوڭ تۇتقان پوزىتسىيىلىرىنى، ساھابە كىراملارنىڭ قانداق قىلغانلىقىنى ئوقۇ. ھەر بىر قەبىلىنىڭ بايرىقىنى ئايرى-ئايرى كۆتەرگۈزگۈلۈك پەيغەمبەر. ھەر بىر قەۋمنىڭ بايرىقىنى ئايرى-ئايرى كۆتەرگۈلۈك. خىلاپەت دەۋرىدىمۇ شۇنداق، ھەممىنى بىر بايراققا يىغىلغىنى يوق. ھەر بىر مۇشۇ خىلاپەت دەۋرىدىمۇ ھەر يەردە ياشىغان كىشىلەر ئۆزىنىڭ بايرىقىنى ئۆزى تىكلەپ، پەقەت ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى بويىچە سولغان كىتابقا، پەيغەمبەرنىڭ ھۆكمىگە ماقۇل دەپ ياشىسا بولدى. سەن بۇنىڭدىن خەۋىرىڭ يوق. بۇنىڭدا مىللەتچىلىك بولىدۇ، ئۇنىڭدا مىللەتچىلىك بولىدۇ دەپ بۈگۈن خىتاي ئاشۇنچىۋالا زوراۋانلىق قىلىۋاتسا، ھە، ئېنىڭغا قارىتا كۆز يۇمۇپ تۇرىسى. چەت ئەلگە دۈشمەن ئىزدەپ چىقىدىغان ئىش قىلغان. ۋا دۈشمەن ئەمەس ماۋۇ. بۇ ئادەمنىڭ ئىچىنى پۇشۇردى ئەمدى. ئۇ يەنە ناھايىتى ئەمدى تىلغا ئالغۇسىز دەرىجىدە بىر سۆز قىلغان، يەنە شۇ باياناتنىڭ بىرسىدە. يەنە بۇ زوراۋان تېررورچى ئۇنسۇرلارغا قارىتا كۆپچىلىك نورمال ھالەتتىكى نۇقتىئىنەزەر بىلەن ھۆكۈم قىلسا بولمايدۇ. ئۇلار بىر دىنىي مەسىلىمۇ ئەمەس، مىللىي مەسىلىمۇ ئەمەس، بەلكى ئىنسانىيەتكە قارشى چىقىشنى ئاساس قىلغان، چىداپ تۇرغىلى بولمايدىغان زوراۋانلىق، تېررورلۇق دېلوسى ھېسابلىنىدۇ. ئۇلار ھەتتا ياشانغانلار، ئانىلار ۋە بالىلارغىمۇ قول سالىدۇ. بۇ سەن دەۋالغۇچە مەن دەۋالاي دېگەندەك ئۆزىنىڭ قىلىۋاتقان بارلىق جىنايەتلىرىنى. ھە، بىز، سېنىڭ دېگەندىكىڭدەك، ئاشۇنداق مەسىلە ئەمەس بۇ. سېنىڭ، سەن شۇ سۆزنى ساڭا قايتۇرىمىز بىز. ئەينەككە قارىساڭ، ئەكسىڭنى كۆرىسەن. ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى سەن ئىشلەۋاتامسەن، شەرقىي تۈركىستان خەلقى ئىشلەۋاتامدۇ؟ ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى سەن ئىشلەۋاتىسەن. مۇشۇ يەردە كىچىككىنە توختىلىپ قوياي مەن. قورساقتىكى بالىنى ئۆلتۈرۈش ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئەمەسمۇ؟ بىر مىللەتنىڭ قىزىنى، 15 ياشتىن 25 ياشقا شىركەتكۈچى قىزىنى ئىچكىرىگە ئەچىرىپ كېتىشىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ سەن 2 ياشلىق بالىنى يېسىلى دەپ خىتايغا تۇتۇپ بېرىپ، ئۆزۈڭنىڭ ئادەملىرىگە خىتاي تىل چىقىرىپ، مىللەتنىڭ پىترىتىنى، ئەسلىسىنى يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئەمەس، جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ بىر مىللەتنىڭ جۇغراپىيىگە تاجاۋۇز، تۇپرىقىغا تاجاۋۇز قىلىپ كىرىشنىڭ ئۆزى جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ ئېنىڭ مال-مۈلكىنى يۆتكەپ چىقىشىڭ، ئېنى بۇلىشىڭ، بۇلاڭ-تالاڭ قىلىشىڭ جىنايەتمۇ، جىنايەت ئەمەسمۇ؟ بۇ شۇ يەرلىك خەلققە ياشاش ئىمكانى بولغان، بۇ مىللەتنىڭ تىلى بولمىسا، يېزىقى بولمىسا، دىنى بولمىسا، قانداق بولۇپ بۇ مىللەت بولىدۇ؟ بۇنىڭغا قارشى بۇ مىللەتنىڭ شۇ كىملىكىنى يوق قىلىۋېتىشكە ئۇرۇنۇشۇڭدىن ئىبارەت بۇ قىلمىشىنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېسەك بولمامدىكەن؟ ئىنسانىيەتكە قارشى جىنايەتكە قارشى، ھەق ۋە ئادالەتنى ئۈستۈنلۈككە يىقىلىش، ئىنسانچىلىقنى يوق قىلىۋېتىش، ئىنسانلىقنىڭ مەۋجۇتلۇقىنى، مەۋجۇت كىملىكىنى يوق قىلىۋېتىشكە قارشى، مۇشۇ جىنايەتكە قارشى ئېلىپ بارغان كۈرەش، ھەقلىق كۈرەش ئۇ. بۇنى سەن نېمە دەپ چۈشەندۈرىسەن؟ سەن دەپ باق. مۇشۇ تەڭلىمەي، سەن مانا بىر ئىلىم، بۈگۈنكى 21-ئەسىرگە لايىق گەپ قىلساڭ، سەن پەقەت بۇنىڭ ھەممىسى نېمىگە تايىنىپ، پەقەت كۈچۈڭگە تايىنىپ قىلىۋاتىسەن. سەن بىر توغرىدىن چىقىپ قىلىۋاتمايسەنكى. سەن ئاشۇنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلىسەن سەن. بۇ مىللەتنىڭ يېزىقىنى، بۇ ئاجايىپ ئىش. سەن بىزنىڭ تۇپرىقىمىزغا كىردىڭ. مال-مۈلۈك، پۈتۈن يەرلىرىمىزنى تارتىۋالدىڭ. ئۆيلىرىمىزنى چېقىۋېتىپ بارىسەن. بېشىغا ئاتقان ياغلىقنى تېخى تارتىۋەتسەڭ. ئېڭىكىگە قويغان ساقالنى يا ھېچكىم چىقارمىسا، ساڭا ئوخشاش، سېنى ئاللا تائالا ساقال چىقمايدىغان ئاشۇنداق قىلىپ يارىتىپتۇ. بىزنى ساقىلى چىقىدىغان، بۇرۇتى چىقىدىغان مانداق قىلىپ، ئەر كىشى ئەر كىشىدەك، خوتۇن كىشىنى خوتۇن كىشىدەك قىلىپ يارىتىپتۇ. ساڭا ئوخشاش خوتۇن كىشىمۇ ئوخشاش، ئەر كىشىمۇ ئوخشاش. مۇنداق ياراتماپتۇ. بىزنىڭ ساقىلىمىزنى تېخى، ساقىلىمىزنى قويۇپ تېخى يۈرەلمىسەك، بۇرۇتنى قويۇپ تېخى يۈرەلمىسەك، ئۇيغۇر دەپ تېخى يۈرەلمىسەك، بۇنىڭغا قارشى سۆز تېخى قىلالمىساق، ھەرىكەت تېخى قىلالمىساق، بۇنى ئېچىرىپلا ھەممىنىچۇ تېررورچى دەپ باستۇرساڭ، بۇنىڭغا قارىتا بىر ئادەم، ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۈگۈن قانداق ئىنكاس قايتۇرۇشىمىز لازىم بۇنىڭغا؟ سەندە ھېچقانداق ئىنسانپەرۋەرلىككە دائىر ھېچقانداق بىر نەرسىنىڭ يوقلۇقى مۇشۇ ئەمەلىيەتتە ئىسپاتلايدۇ. سېنىڭ ئىنسان ئەمەسلىكىڭنى، ئىنسانىيەتكە قارشى جىنايەتچى ئىكەنلىكىڭنى ئاللا ئۇزۇنغا قالماي تونۇتۇپ، دۇنيادا رەسۋا بولىسەن خىتاي. ھېلىمۇ تونۇشقا يېتىپ بېرىۋاتىدۇ. سېنىڭ بۈگۈن ئوتتۇرا شەرق تۇتۇۋاتقان، سەن ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئېچىۋاتىسەن. ئوتتۇرا شەرقتە بولاۋاتقان ھەرىكەتلەرگە تۇتۇۋاتقان پوزىتسىيەڭ ئىنسانپەرۋەرلىكنى بەلگىلەمدۇ؟ ھەي، سەن ئىنسانپەرۋەرلىكتىن گەپ ئاچسا ئادەم نومۇس قىلىدۇ. ھەي، سېنىڭ ئىنسانپەرۋەرلىك توغرىسىدا گەپ ئېچىشىڭ ئادەم نومۇس، كۈلكىلىك ھەمدە بىر يامان نومۇس قىلىمەن مەن. سېنىڭ ئىنسانپەرۋەرلىككە دائىر بىر نەرسەڭنى كۆرسىتىپ باق بىزگە. كۈندىلىك ھاياتىڭدا ئىنسانپەرۋەرلىككە دائىر بىر نەرسەڭنى كۆرسىتىپ باق. يا يېمىكىڭدە، يا ئىچمىكىڭدە، يا مۇئامىلەڭدە. ھېچ نەرسە يوق. سېنىڭ بۇ قىلمىشىڭنى دۇنيا تونۇماي، ھېلىقى دۇنيا خەلقئارا ئۆلچەم، خەلقئارا ئادالەت، ئەدلىيە ئۆلچىمى دېگەن گەپلەرنى ساڭا قويۇۋاتىسەن، ئەنە يېنىڭدىن ئۆتكۈزمەيۋاتىسەن. بۇ چۈنكى سەن ئىنسانپەرۋەرلىككە دائىر ھېچقانداق نەرسە سەندە بولمىغانلىقى ئۈچۈن بۇ نەرسىنى ئاڭلىشىنىمۇ خالىمايسەن. يەنە قوپۇپ، سېنىڭ ئىنسانپەرۋەرلىكىڭدىن سەن قايسى، مەن 3 كۈن بولدى بۇ گەپنى ئاڭلىغان، كۆرگىنى. ئاي، بېشىم قېتىپ، بۇ خىتاي قايسى ئىنسانپەرۋەرلىكنىڭ گېپىنى قىلىدىغان؟ سەن ئۆلتۈرۈۋاتساڭ، چېپىۋاتساڭ، ھېچقانداق ئادەمنى تىرىك قويمايۋاتساڭ. يەنى بۇنىڭدىن كېيىن ئىنسان ئەمدى قانداق قىلسا بىر يەرلىرىنى يەمسە ئەمدى بۇ خەلقنىڭ. قانداق قىلماقچى ئەمدى بۇنىڭدىن باشقا؟ ئۆلتۈرۈش شۇ. بىز ئۆلۈمگە كەتكەنلەرنى، بۇ يولدا ئۆلگەنلەرنى ئاللانىڭ رەھمىتى ۋە بەرىكىتىنى تىلەيمىز ۋە ئاللانىڭ رەھمىتى ۋە بەرىكىتى بۇلارغا چۈشۈپتۇ. ئاللا بىزگىمۇ شۇ كۈن نېسىپ قىلىشىنى تىلەپ تۇرۇۋاتىمىز بۇ يەردە. بۇنىڭدىن كېيىن قېرىنداشلىرىمىز خىتايغا قارشى، بۇ جىنايەتكە قارشى تۇرۇۋاتقانلارنىڭ ھەممىسى بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، بۇنىڭدىن كېيىن دەپ كەلگىنىمىزمۇ ھەم شۇ. تامامەن ھاياتلىق بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈپ، بۈگۈن بۇ خورلۇقتىن شاھادەت بىلەن ئۆلگىنىمىز ياخشى دېگەن چۈشەنچە تەرەت بىلەن چىقىپ خىتايغا قارشى تۇرۇشى لازىم. مۇشۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇ خىتاي بىزنى ئۆلتۈرۈپ تۈگىدى. ۋاي، ئۆلۈمدىن قورقىسەن، ئۆلۈمدىن قورقۇپ تۇرۇپ ئۆلۈۋاتىسەنكى سەن. قېرىنداشلىرىمىزغا شۇنى دەپ قويىمەن. سىز قەشقەر، خوتەن، غۇلجا، تۇرپان، مۇشۇ تەرەپلەرگە كېتىپ يولدا كۆرسىڭىز، كۈنلۈكى نەچچە ئون ماشىنىنىڭ يىقىلىپ ئۆلگەنلىكىنى كۆرىسىز. ئەمدى خىتاي بۇنى توردا قويامدۇ، قويمامدۇ، مەن ئۇقمايمەن. ئەگەر سىز توردا قويسىڭىز، بۈگۈن قاتناش ۋەقەسىدە قانچىلىك ئادەم ئۆلدى دېسىڭىز چىقىدۇ. ئەمما خىتاي قارشى ئۆلگەنلەر چىقمايدۇ. خىتاي قارشى تۇرۇپ ئۆلگەن ئادەم يوق. ئەمدى بۈگۈن خىتاي قارشى تۇرساق ئۆلۈپ كېتىدىغان ئىش باركەن دەپ دوختۇرخانىدا يىغىپ بولمايدىكەن. دوختۇرخانىدىمۇ ئۆلىسىز. خىتايغا قارشى تۇرۇپ ئۆلۈش، شاھادەت ۋە ئىمان بىلەن ئۆلۈش، ئاللا يولىدا ئۆلۈش، پەيغەمبەرنىڭ يولىدا ئۆلۈش، دوختۇرخانىدا ئۆلگەندىن، يولدا شۇ مەست بولاپ ھاراق ئىچىپ سوقۇشا، ماشىنا ماشىنا ئۇرۇپ ئۆلگەندىن مىليون ھەسسە ياخشى. بۇ ئاللا نەزدىدىكى ئەڭ ئالىي ئىبادەت بۇ. بىز مۇشۇ نۇقتىدا تونۇشىمىز لازىم. شۇڭا بۇنى شۇ مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلىشنى ئىبادەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم دېيىشىمىزدىكى سەۋەب بۇ. خىتاي بۇ نەرسە بىلەن ھېچقانداق نەرسىگە قورقۇنچ سېلىپ، بىزنى ئۆلۈم قورقۇتالمايدۇ. بىزنىڭ پىرىنسىپىمىز نېمە؟ ئۆلۈم ئارقىلىق ھاياتلىق بەرپا قىلىش، ھاياتلىقنىڭ بىخەتەرلىكىنى قوغداش. كۈرەش ئارقىلىق تىنچلىق بەرپا قىلىشتىن ئىبارەت. بىز ئۆلۈم ئارقىلىق ھاياتلىقنى قوغدايمىز، كۈرەش ئارقىلىقچۇ تىنچلىق بەرپا قىلىمىز. بىزنىڭ شوئارىمىز بۇ. خىتاي بۈگۈن ھەدە بولسا ئۆزىنىڭ تۈرمىگە چىقىپ زۇلۇم قىلىشى، تۈرمىدە سولىشى، ئۆلتۈرۈشىنى بۆ-بۆ قىلىپ بىزگە، ھا، سەن بىزگە بويۇن ئەگمىسەڭ، ئاقىۋىتىڭ مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. سېنىڭ ئاقىۋىتىڭ قانداق بولۇۋاتىدۇ؟ سەن بىزدىن 10 يىل، 20 يىل، 5-10 يىل ئوشۇق ياشاسەن. سېنىڭ ئاقىۋىتىڭ قانداق بولىدۇ؟ سېنىڭ ئاقىۋىتىڭ جەھەننەم بولىدۇ، جەھەننەم. سېنىڭ ئىشەنمەي، ئىشەنمەي ياشايدۇ. ياشايمەن دەيسەن. بىز ئىشەنمەيمىز دەيسەن. ئۆلۈمنى قانداق قىلسا ئىشەنمىسەڭ؟ ئۆلۈمدىن ئىبارەت بىر ھەقىقەت بار. شۇ ئۆلگۈچىنى ئەنە قانداق قىلىسەن؟ ماقۇل. دۇنياغا بىرلا قېتىم كېلىپ تۈگەيدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن ئۇلار. ھە. بىرلا قېتىم كېلىپ تۈگەنلىكىمىز، بىرلا قېتىم كەلگەنلىكىمىز ئۈچۈن بۇ ھاياتنىڭ قەدرىنى بىلىپ بىز مۇسۇلمانلار ساڭا قارشى تۇرىمىز. ھە، بىر قېتىم كەلدۇق، بۇ ھاياتنىڭ قەدرىنى بىلىشىمىز لازىم. سەندەك شۇ ئاللانىڭ دۈشمىنىگە قارشى چوڭ جىھاد قىلىپ، بىز قانداق قىلىمىز؟ دۇنيادىن كېتىشىمىز كېرەك. دېگەن بۇ مۇشۇ مەقسەت بىلەنچۇ ساڭا قارشى تۇرۇۋاتىمىز. چۈنكى سەنچۇ تاجاۋۇزچى، ئىشغالچى، جىنايەتچىسەن. سەن ئۇ تەھدىتلىرىڭ بىلەن شەرقىي تۈركىستاننى قورقۇتىدىغان ۋاقتىڭدا ئۆتۈپ كەتتى. پەقەت بۈگۈن خەلقئارا ۋەزىيەت بىزگىچە قولايلىق يارىتىپ، قولاي بولمايۋاتىدۇ، ئوڭ كەلمەيۋاتىدۇ. بولمىسا ئۆلۈمچۇ بىزنى، شەرقىي تۈركىستان خەلقىنى قورقۇتالمايدۇ. شۇڭا بىز شەرقىي تۈركىستان خەلقىگە ئەمدى، يۇقىرى دېگەندەك ماشىنىلار كېتىپ، ئانا سوقۇشۇپ ئۆلگەننى كۆرۈپ، بۈگۈن قانداق قىلىدىكەنمىز؟ ۋويجۇ، ماشىنا ھەيدىسەك ئۆلۈپ كېتىدىكەنمىز دەپ، ماشىنىنى گەرەجگە ئېيتىپ قويۇپ، ئۈرۈمچىگە پىيادە ماڭغىلى بولمايدۇ قەشقەردىن. ئۆلگەنلەر ئۆلەۋېرىدۇ، يەنە ساق قالغانلار ساق مېڭىۋېرىدىغان يول بۇ. ئاش كۈرەشمۇ شۇنداق بولىدۇ. ئۆلگەنلەر بىر باشتىن، شۇڭا ئىماندا مۇستەھكەم تۇرىسىز دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. ئىماندا مۇستەھكەم، ئۆلگەنلەر بىر باشتىنچۇ شاھادەت تېپىپ جەننەتكە كىرىۋېرىسىز، جەھەننەمگە يولغا سېلىۋېرىسىز ئاللانىڭ دۈشمەنلىرىنى. يەنە قالغانلىرىمۇ شۇ ئاينىدا كۈرەشنى قىلىدۇ، جەھەننەمگە يولغا سالىدۇ، ئۆز جەننەتكە كېتىۋېرىمىز. مۇشۇنداق قىلىپ داۋاملىشىدىغان كۈرەش. كۈرەشنىڭ خاراكتېرى بۇ. توغرا. يەنە بۇ، شۇنى تەكىتلەپ، شۇنداق دېگەن، بۇلار بىزگە قارشى چىقىۋاتقانلار، بۇ يەردە ھەر خىل ئىش چىقىرىۋاتقانلار، مۇشۇ بىزنىڭكى تەرەققىياتىمىزنى، بۇ شىنجاڭنى قاتتىق تەرەققىي قىلدۇرۇۋاتتۇق بىز، بۇ تۈركىستاننى. مۇشۇ تەرەققىياتنى كۆرەلمەيدۇ بۇلار، دەپ. سىلەر، ئەلۋەتتە، نۇرغۇن شەرقىي تۈركىستاندا بىزدىن كۆپ ئىشلارنى كۆرىلە، بىزدىكى خەلقىمىزنىڭكى. خۇددى ئىلگىرى بۇلار كەلمىگەن ۋاقتىدا، بۇلار بېسىپ كەلمىگەن ۋاقتىدا دىۋانىچىلىق ياشاۋاتقاندەك بۇ مىللەت. ئەمەلىيەتتە ھەقىقەتەن تەرەققىي قىلىۋاتامدۇ شەرقىي تۈركىستان؟ بۇ تەرەققىيات مەسىلىسى گەپ ئېتىش، بۇ ھازىر بۈگۈنكى تەرەققىي قىلغان تەقدىردە ھەم بۈگۈن مەسىلەن بەزى بىر بىنا ئۇ بۇ دېگەندەك نەرسە بولغان. ھەممىسى ئۆزىنىڭ خەلقىنىڭ مەنپەئەتى ئۈچۈنكى. ئەمدى بۈگۈنكى تەرەققىيات مەسىلىسى، شەرقىي تۈركىستاندا، خىتايدا ئەمەس، بۇ دۇنيا خاراكتېرلىك بىر دولقۇن. بۇ ماددىي تەرەققىيات. بۇ دولقۇندىن ھېچكىم قېچىپ قۇتۇلالمايدۇ، ئۆزىنى مۇستەسنا تۇتالمايدۇ. بۇ بىر رېئاللىق. بىز بۇ يەردە خىتاينى، بۇ يەردىكى بۇ تەرەققىيات، بۇ بىنالار، بۇ يوللار، بۇ قۇرۇلۇشلارنىڭ بەدىلىگە قۇل بولۇش ئەمەس. بىز شۇ قانچىلىك تەرەققىي قىلىشىدىن قەتئىينەزەر، خىتاينىڭ تاجاۋۇزىغا ۋە ئىشغالىغا قارشى تۇرىمىز. تۇپراق، جۇغراپىيە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، خىتاينىڭ ئەمەس دېمەكچىمىز بۇ يەردە. شۇنىڭ بىلەن بىرگە، ئەگەر بۇ تەرەققىياتنىڭ گېپىنى قىلىپ بىزنى قۇل قىلماقچى بولسىڭىز، بۇ تەرەققىياتىڭىزنى ئېچىكىتىڭ. چېقىۋېتىڭ. بىز 18-ئورتا ئەسىرگە قەدەم قويدى بىز. ئورتا ئەسىردىكى، 15-ئەسىردىكى مۇشۇ دەۋرگە قايتىشقا رازىمىزكى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا بىزنى ئىشغال قىلىشىغا، قۇل قىلىشىغا، يوق قىلىشىغا قەتئىي بويسۇنمايمىز. بىز ئېشەكنى قوشقا قېتىپ، شامى يېقىپ ياشايلى، يالاڭاياق پىيادە مېڭىپ قەشقەرگە بېرىپ كېلىلى، ئۈرۈمچىگە بېرىپ كېلىشكە رازىكى ئېشەك بىلەن، ئۇلاغ بىلەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مەۋجۇتچۇ ئىشغالىغا بويسۇنمايمىز، قەتئىي قارشى تۇرىمىز. مەسىلە بۇ. ئەمدى بەزى مۇخبىرلار يەنە سوئال سوراپ، بۇنىڭدا مۇقىملىق ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىنىڭ قانداق بىر تەرەپ قىلىنغانلىقى، ئۇلار يۇقىرىدا قاتتىق ئېغىر گەپ قىلغاندىكىن بۇ. ئەمدى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە قانداق بىر تەرەپ قىلىسىلەر، ئۇلارنى قانداق مۇئامىلە قىلىسىلەر دېگەن ۋاقتىدا، بۇ دېگەنكى، زوراۋان تېررورچى ئۇنسۇرلارغا زەربە بېرىش ئايرىم بىر مەسىلە. بىز خەلقنىڭ كىشىلىك ھوقۇقىغا ھۆرمەت قىلىمىز. ئۇلار دېگەننى تېررورچى ئۇنسۇرلار، ئۇنىڭغا قاتتىق زەربە بېرىشىمىز كېرەك دەپ بۇنداق جاۋاب بەرگەن. ئۇ كىشىلىك ھوقۇق دېگەن دۇنيادا دېيىلىۋاتقان گەپ. ئۇ كىشىلىك ھوقۇقنىڭ ھېچقانداق ئىگىسى يوق. شۇڭا ئۇ كىشىلىك ھوقۇق دېگەن گەپنى ھەم ئېتىراپ قىلمايدۇ، ھەم ئۆزىمۇ تونۇمايدۇ. چۈنكى ئۆزى كىشى ئەمەس ئەمدى ئۇ. شۇڭا ئېنىڭغا كىشىلىك ھوقۇقنىڭ گېپىنى قىلىشنىڭ ئۆزى بىمەنىلىك ئەمدى. بۈگۈن دۇنيادا كىشىلىك ھوقۇق دېسە، بەزەن دۆلەت، بەزەن رايوندا دۇنيادا مەلۇم دەرىجىدە تەسىرى بار، مەلۇم دەرىجىدە قوبۇل قىلىدىغانلار بار. چۈنكى ئۇلار كىشى بولغانلىقى ئۈچۈن. ئىنسان بولغانلىقى. ئىنسان بولغانلىقى. ئۇ خىتايدا كىشىلىك دېگەن كىشى ۋە ئىنسانلىق دەيدىغان نەرسە مەۋجۇت ئەمەس. ئۇ داۋاملىق قانداق ياشىسا، ئوبدان ياشىسا بولىدۇ. ئۇنىڭ نەزەرىيىسى چاغاندا 3 كۈن ئوبدان ياشىساڭ، يىل بويىچە ئوبدان ياشايسەن. بۈگۈن چاغاندا 3 كۈن قارنىڭ تويسا، يىل بويى قارنىڭ تويىدۇ دېگەن نەزەرىيەنىڭ قۇلى ئەمدى خىتاي دېگەن. بۇنىڭدىن باشقا نەرسىنى ئۇقمايدۇ ئىكەن. توغرا، ئەرەبلەردە بىر مىسال بار، فاقد الشيء لا يعطيه دەپ. لا يعطيه دەپ. بىر نەرسە، ئۆزىدە بولمىغان بىر نەرسىنى باشقىلارغا ھەرگىز بېرەلمەيدۇ. نېمىنى بېرىدۇ؟ شۇڭا ئۆزىدە بار نەرسە نېمە ئىدى دېسە، ئېنىڭ دىنسىزلىق، ئىنسانسىزلىق، ئەخلاقسىزلىق، بىشەم، نومۇسسىزلىقنىڭ بىر بار نەرسە شۇتى. شەرقىي تۈركىستان خەلقى شۇنى تېڭىۋاتىدۇ. ئۆزەمگە ئوخشاش بولسا. ھە، ئۆزەمگە ئوخشاش بولسا بولدى دەيدۇ. توغرا. ئۆزىدە ھېچقانداق بىر، ئېنىڭدا بىر ئەخلاق، يەنى تېخى قانۇننىڭ گېپىنى قىپتۇ. قانۇن. بۇ خىتايدا بىر قانۇن دېسىمۇ، بىر قانۇننىڭ گېپىنى قىلسىمۇ كۈلگۈم كېلىدۇ ئەمدى. بۇنداق بىر نەرسە خىتايدا بولمايدۇ ئەمدى. شۇنداق قىلىپ، سۆھبىتىمىزنىڭ ئاخىرىغا كەلدۇق. ۋاقىتلىرىنى چىقىرىپ، بۇنىڭغا ناھايىتى ياخشى مۇلاھىزە بەردى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز قاتنىشىپ بەرگەنلىكلىرى ئۈچۈن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم.